بسم الله الرحمن الرحيم. بسم الله اللهم قل لوليك المجد الحسن صلواتك عليه وعلى آبائه في هذه الساعة وفي كل ساعة من ساعة الليل والنهار وليا وحافظا وقائدا وناصرا وذلك وعينا غطا وتسكنه وارزق طوعا وتمتعه فيها طويلا يا مدبر الامور يا باعث من في القبور يا مجري البحور يا ملين الحديد لداود عليه الصلاة والسلام يا رب الحسين بحق الحسين عليه السلام ادركني مولا اللهم صل على محمد وآل محمد يا قائم يا آل محمد يا صدق الله مالک صدقہ اس پاک ذکر دا میرے محترم بھائی جناب قاضی وسیم عباس صاحب دا اہتمام اللہ کو بول رہا مولا مزید اثر تاثیراں ادا مولا مرحوم قاضی صفدر حسین صاحب دے درجہ پچ بلند جتنے مومنین و مومنات اور زاکرین تر گئے مولا درجہ چ بلند مولا شہداء کلندر سرکار دے روضے تے جڑے مومنین شہید ہوئے مولا انہاں دے درجے بلند مولا ساڈی فوج نو طاقت دے بدماش مکائے وارث دا ظہور ہووے سرداراں دی شان حاضری واجب بھائی مولا دا عظیم مدا ہے او میں تے جلسے چ پہلی واری آیا تے اجلے مینوں چندے والے لیندے بہرحال بڑے ذاکر ملک دے ذاکر شاہکار لوگ موجود ہیں اپنا حصہ پڑھنا ہے تھوڑا جیا جے موڈ ہوئے تے سرکاراں دی نوکری جناب اللہ تم راہ لے ڈھیر سارے بندے منگائے دیکھو ساؤنڈ آلہ بھائی تھوڑا جیا سریلا بنائے مین آتے تھے ذاکر دے ہر دے ایک تا ساڑھے کل صرف دس بجے ایسا مجلس دیکھتا تام کرنا اور تقریباً کوئی بارہ ذاکر موجود ہیں نام بر مہربانی فرماؤ لمبا نارا تیرو بھائی ہن ختم ایک میاں والی ایکسپریس جڑا نا نارا لے سی اٹھی نارا لا اٹھی نارا لا صرف نارا اٹھی بس باقی ناراض نہ تھی وے ہاتھ جوڑی ناراض نہ تھی وے اسا ٹائم بچاونے اگر ایویں دو منٹ ضایا تھیندے رہے ترے ترے منٹ وال ساڈے ذاکر رہے بس مہربانی فرمے سو ناراض نہیں وے تے لالے تہاڈی مہربانی اللہ تے حسین دا اللہ
اللہ تے حسین دا ایک جا مزاج ہے اللہ تے حسین سبحان ایک جا مزاج ہے اللہ تے حسین دا ایک جا مزاج ہے او بھی بے نیاز ہے اے بھی بے نیاز سلام بسم اللہ کا دوانو جہان اوتے بندہ کوئی نہیں جاندا دوانو جہان اوتے بندہ کوئی نہیں جاندا او بھی اک راز ہے اے بھی اک راز سارے بولو یا بسم اللہ بسم اللہ جی نسل تو صاحب کر دی نسل قاضی صاحب کرے سے چونکہ ٹائم اتنا ہے پرانے نو کر 50 سال دی خدمت ہو گئی اس قوم دی تشریح نے شعر پڑھنا چاہتا تذکرہ دو بادشاہ دا ہے اللہ بادشاہ حسین بادشاہ دیکھو ملتان علیہ ہر دور چ بادشاہ ہک ہوندا ہے سپر پاور ہک ہوندی ہے ہر دور چ بادشاہ ہک دو ہومن تے لڑ پاوندے ایک مارو ویندا ایک بچو ویندا ہے اج دے دن دی قسم اس ذکر دی قسم میں کی سمجھاواں بادشاہ اج دو وین ہن بھی آخر تائیں راندا اکٹھے ہائے ہائے ڈاٹے سوکھے ٹائم ہے چوٹیاں بھائیا راہ دیویا ہے نو اللہ تاری زندگی کرے شیر پہ پڑھدا تشریح نہیں ارد پیا کردا جیویں ہوندا سجدا ساڈے سراں تے کر سے بول گواٹھی میرا بھوکیا بیٹھا باولی آ کر اچھا او ہے جی زندگی ہوئے بھائی جیویں ہوں دا سجدہ ساڈے سراں تے کر زہے میرا حسین ان دی آزاداری بھی بندیاں تے فرض ہوے او مسیت وچ ہووے بارگاہ اندر اوندی بھی نماز ہے ایندی بھی نماز سبحان سبحان تیرا خلوص ہے بھائی اللہ خود بھی ہے جاتی اللہ زندگی کرنے بھائی بسم اللہ صاحب میں نے 50 سال ہو گئے بابا ٹائم نہیں آجے حسین ہاتھ بند نکلو تھا صدقہ حسین تھا 50 سال دی نوکری ہے بڑے قصیدے پڑے شمس زاکری دا آغاز میرا سرکار تھا سن 64-65 ٹھیک ہے اتھائی میں رول رول کے زاکری سکھی جمعے پارے پارے ٹھیک ہے نا جی 50 سال ہو گئے بڑے قصیدے پڑھے قصیدیاں دی مشین بیٹھی با اللہ زندگی کرے پیو تو میں تا اے تے نہیں آدا پیو تو ود گیا ہے میں پیو تو پیچھے اے دے بخت والے پیو تو پیچھے نسیم دا کام اس لیول پہ آ اللہ زندگی کرے بڑے قصیدے پڑھے میں بھی گولڈ میڈلسٹ ہاں سونے دے تمغے لائے اے بھی مینوں سخی عباس دا تمغہ ملے ہے جس نو میں زندگی سمجھ کے گل چپا ہے ٹھیک ہے نا جی شیر سننا ہے بادشاہ دو ون ایک بادشاہ دی شان ہے او
ਦਿਸਿੰਦਾ ਨਹੀਂ। ਤਵੱਜੋ, ਇੱਕ ਬਾਦਸ਼ਾਹ ਦੀ ਸ਼ਾਨ ਹੈ, ਦਿਸਿੰਦਾ ਨਹੀਂ ਹੈ, ਵਜੂਦ ਨਹੀਂ ਬੋਲੇਂਦਾ। ਗੱਲਾਂ ਦੋ ਕੀਤੀਆਂ, ਤਵੱਜੋ, ਗੱਲਾਂ ਦੋ ਕੀਤੀਆਂ। ਬਾਦਸ਼ਾਹ, ਪਹਿਲਾ ਬਾਦਸ਼ਾਹ ਅੱਲਾ ਹੈ, ਦਿਸਿੰਦਾ ਨਹੀਂ, ਵਜੂਦ ਨਹੀਂ ਬੋਲੇਂਦਾ। ਜਦੋਂ ਆ ਬਾਦਸ਼ਾਹ ਇੰਜੇ ਨਾ ਹੋਵੇ ਤਾਂ ਫਿਰ ਬਾਦਸ਼ਾਹ ਕੈਸਾ? ਤਵੱਜੋ ਹੈ, ਪੂਰਾ ਮੁਲਕ ਬੈਠਾ ਹੈ, ਸ਼ੇਰ ਪਿਆ ਪੜਦਾ, ਲੁਤਫ ਲੈ ਰਿਹਾ, ਅਰਦ ਪਿਆ ਕਰਦਾ, ਜਿਸ ਮੁਬਾਰ ਜਿਵੇਂ ਲਬ ਅੱਲਾ ਖੋਲਦਾ ਏ, ਬਗੈਰ ਜਿਸਮ ਦੇ ਬੁਲੇਂਦਾ ਹੈ ਨਾ, ਜਵਾਨ ਬੈਠੇ ਹੋ, ਜਿਸ ਮੁਬਾਰ ਕਾਜ਼ੀ ਜਿਵੇਂ ਲਬ ਅੱਲਾ ਖੋਲਦਾ ਏ, ਮੇਰਾ ਹੁਸੈਨ ਇਹ ਵੀ ਬੇਵਜੂ ਦੋ ਕੇ ਨਜ਼ਰ ਉੱਤੇ ਬੋਲ ਆ ਭਾਈ ਆ ਸ਼ਾਹ ਤੋ ਹੁਸੈਨ ਜ਼ਾਕਰੀਏ ਚ ਰੰਗ ਲੈ ਕੇ ਟੋਇਆ ਔਰ ਸਾਰੀ ਜ਼ਿੰਦਗੀ ਆਪਣਾ ਲੂਣ ਪਾਣੀ ਖਾਧਾ, ਕਈ ਦਾ ਹਿੱਸਾ ਰਲਾਇਆ ਹੀ ਨਹੀਂ, ਠੀਕ ਹੈ। ਬਾਦਸ਼ਾਹ ਬਾਦਸ਼ਾਹ ਤੋ ਹੁਸੈਨ ਮੈਨੂੰ ਤੀਨ ਚਿਸ਼ਤੀ ਦੀਦਾਸ ਤੂੰ ਹੁਸੈਨ ਦੀਨ ਪਨਾ ਸਾਰਾ ਹੁਸੈਨ ਦਾ ਕਰ ਮੈਂ ਨਹੀਂ ਸਈਆ ਦਾਦਾ ਹੈ ਤੇ ਕੀ ਆਦਾ ਜੇ ਹੁਸੈਨ ਨਾ ਹੋਗਾ ਤਵੱਜੋ ਬਿਰਾਮਾ ਜੇ ਹੁਸੈਨ ਨਾ ਹੋਗਾ ਹਰ ਪਾਸੇ ਰਾਮ ਰਾਮ ਹੁੰਦਾ ਜੇ ਹੁਸੈਨ ਨਾ ਹੁੰਦਾ ਹਰ ਪਾਸੇ ਰਾਮ ਰਾਮ
بسم الله سونا حق دا ولی اے دا بابا علی اے تا راز جلی دل طاہر دی کلی اے تا راز جلی دل طاہر دی کلی ہر شاہ بچ گئی میں پڑھ لی ہر شاہ بچ گئی کیا بات ہے گل سنو پورے ملک دے مومنو مسائب ارمان سے گل جائے ہر شاہ بچائیے کوئی شاہ نہیں پورے ملک دے مکانی بھائی نو بابے شمس نو کسا دے بنا آئے ہو جیڑا مکانی شمس دی نگری چ بیٹھا مکانی اور مڑ کے یاد آ جائے ہر شاہ بچائیے او دی کوئی شاہ نہیں بچی او میں سب کہہ رہا تھا سید ہے ہر شاہ بچا کے سوچیندا ہے حسین ہر شاہ بچائیے پر تم نہیں بچتا رمز دیا گلا امت بے ایمان میرے نانے دا قتل پچا گئے میری ماں دا قتل پچا گئے میرے بابے دی ضرب پچا گئے حسن فرا دے میت چ تیر مار کے پچا گئے جیویں اگلے قتل پچ گئے تے ڈئی پچ گیا
ہر شے بچا لئی پر تیرا قتل پچ گیا حسین سوچے دے ملتان لے آو یا پاسے نالو بہن اٹھیے گل چم کے آ دیے اگلے قتل تا پچ گئے انہاں دے نال آ لیا جائی بہن کوئی نہ میں تیرے نال وعدہ کر لیا میری نسل بچے نہ بچے تینوں بچے سا سونا سنے ایک بند پڑا چا قاضی بھائی نقصان پیا پڑتا حسین خرچ کتنا کیتا میری بچیاں میری تھیاں ماما بہن شالا جھولیاں آباد جڑے پنی بیٹھے ہو زندان دے در تے زندان دے در تے مسلمان آؤ میری مدد کرو ملتان والے آؤ مسلمان کٹھے ہو قیدی کیڑی مدد منگدا ہے بہن دے غسل واسطے پانی منگدا ہے امام فرمائیں دے نہیں بہن واسطے کفن منگدا ہے امام فرمائیں دے ظالم آؤ مینو بہن منع کر گئی بے سجاد پھرا وے میرے پیو دے قاتلا تو میرا کفن نہ منگ کٹی کٹائی قبر منگدی ہے امام فرمائدا نہیں جنازہ چویندا ہے امام فرمائدا نہیں مسلمان آدن منگدا امداد اساں کریں دے لیندا کیوں نہیں امام فرمائدا مسلمان مینوں اے امداد نہیں چاہیدی اور قیدی کے منگدا ہے امام ترے وار اٹھیا تے بیٹھا ہے امام فرمائدا میں ایو کچھ منگدا میں چاہوں نہ میا میا تو معصوم پردے چاہوں میا میا تم معصوم ایک منٹ میں اور پڑھنا ہے سونا پرسا ہو گیا سونا پرسا اللہ خرچ قبول کرے پتر جی بس تساں سارے بسو بابا شمس پرانا نوکر ہے تیری جد دا جس بند واسطے محنت کیتی ہے جی سید اللہ زندگی کرے جڑے جوان بیٹھے ہو زوار 50 سال دا نوکر تہاڈا مہمان ہاتھ بن کے سوال کریں بابے شمس دا واسطہ دے نا جے علی دی دیدی چادر نوں نے بھول کے شراب نہ ویکھے جے علی اکبر دی جوانی نوں نے شراب نہ ویکھے تیرا چوتھا امام فرمائے دا ہے 4 گھنٹے میں بھائن واسطے پانی منگدا رہیا اے حرامی شراب پی چار گھنٹے بعد آدھا قیدی کی بھی آیا
امام فرمائندا ظالما او میری بھین مر گئی ہے مینو بہن دے غسل واسطے پانی دے پانی تیرا نہیں چاہیے جیڑے میرے بچے تے پردے دار پیندے ایک ہفتے دا پانی کٹھا لائے کے اتھے آیا جتھے ماما پھوپیاں بیٹھی آئے آدھا ہے اما وہ جیوے ماما بندی اما ماں بہن واسطے پانی لائے آیا میری بہن غسل دی غسل شروع ہویا ہے شیا چنیا ہوندیا سیدوں میں ہاتھ بن کے سوال کرے نا چار سال دی معصوما سید زادی ایتے غسل تے چوکھی دیر لگی ہو سی بولو یار ادھا گھنٹہ ادھا گھنٹہ مجبوری مہمان لینا ایک گھنٹہ لایا قرآن میرے سر تے رکھ جدن چار گھنٹے گزرے سجاد زمین تے جھڑے اما دیر کیوں لائی بی بی دے دعا منگوے شلمہ